الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى ھاياتىدىن ئەڭ ئاخىرقى دەرسنى ئوقۇيمىز. ئەمدى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا ئۆلۈپ كەتكەن مەشھۇر زاتلار تۆۋەندىكىچە. بىرىنچى بۈيۈك ساھابىلاردىن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. بۇ ئۆمەر ئىبن خاتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى سۆيۈملۈك بالىسى. ئەينى ۋاقتىدا ئۆزى ئەڭ كىچىك ساھابىلاردىن. لېكىن ساھابىلار ئىچىدە ئەڭ كاتتا، بۈيۈك ئەللامە، فەقىھ، مۇھەددىس. بۇ ئادەم ھىجرىيەنىڭكى 73-يىلى ئۆلۈپ كەتكەن. ساھابىلار ئىچىدە ھەمدە ئەڭ كۆپ پەتىۋا ئىشلىرىغا قاتناشقان، ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان ساھابە بولۇپ، 2630 دانە ھەدىس پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن بىزگە يەتكۈزگەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ساھابىلار ئىچىدە پەيغەمبىرىمىزنىڭكى ئىش ئىزلىرىغا ناھايىتى بەك ئەھمىيەت بېرىدىغان. ھەتتا مۇشۇ مەككىدىن مەدىنىگە ماڭغۇچىلىك، مەسىلەن، پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇرۇن ماڭغان ۋاقتىدا قايسى ئورۇندا، قايسى شەكىلدە، قانداق ناماز ئوقۇغان بولسا، مەسىلەن، دەرەخ سايىسى بولسۇن، تاش تۈۋى بولسۇن، ئاشۇنداق يەرنى تېپىپ، مۇشۇ يەرنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ناماز ئوقۇغان دەپ، رەسۇلۇللانىڭ ئىش ئىزلىرىغا شۇ قەدەر ئەھمىيەت بېرىدىغان زات ئىدى. ئىككىنچىسى ئەسما بىنت ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھا. بۇ ئايالمۇ ھىجرىيە 73-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ پەيغەمبىرىمىزنىڭكى ئايالى ئائىشەنىڭكى ئاچىسى بولىدۇ. شۇنداقلا ئەبۇ بەكرى سىددىقنىڭكى قىزى، زۇبەير ئىبن ئاۋۋامنىڭ ئايالى، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئانىسى. ئىسلامغا قوشقان تۆھپىسى ناھايىتى زور. بولۇپمۇ پەيغەمبىرىمىز مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان ۋاقتىدا، رەسۇلۇللا شۇ غار سەۋرىدە مۆكۈپ ياتقان ۋاقتىدا تاماقنى مۇشۇ ئايال توشۇپ ئاپىرىپ بەرگەن. شۇڭا ئىككى بەلباغلىق ئايال دەپ سۈپەتلەنگەن. بۇ ئايال تېخى ھەتتا ھىجرىيەنىڭ 15-يىلى ئوغلى ئابدۇللا ۋە ئېرى زۇبەير بىلەن بىرگە يەرمۇك ئۇرۇشىغا قاتناشقان خىرىستىيانلارنىڭكى مۇشۇ رىم ئىمپېرىيىسىگە قارشى. بۇ ئانىمىزمۇ، بۇ ئايال ئاخىرقى مەزگىللىرىدە ئېرى زۇبەير ئىبن ئاۋۋامدىن ئاجرىشىپ كېتىپ، ئوغلى ئابدۇللا بىلەن بىرگە ياشىغان. بالا ھەر دائىم بولۇپمۇ مۇشۇ ئانىنىڭكى كۆڭۈل بۆلۈشىگە، بىر رىغبەتلەندۈرۈشىگە بەك موھتاج. بۇ ئانىمىزمۇ شۇ تىپتىكى ئاياللاردىن. مەسىلەن، ئوغلى ئابدۇللا ئىبن زۇبەير مەككىدىكى ۋاقتىدا، ھەمدە ئۆزى خىلاپەت دەپ ئېلان قىلغان ۋاقتىدا، ئاخىرقى مەزگىللىرىدە ھەججاج ئىبن يۇسۇپ سەقەفى مەككىنى قورشاپ، مەنچىناق ئېتىپ، قېشىدا ئادەملا قالماي يالغۇز قالغان ۋاقتىدا، بۇ ئادەم ئانىسىنىڭ قېشىغا كىرگەن. كىرىپ، جېنىم ئانا، ھەتتا مېنىڭكى ئاكا-ئۇكىلىرىم، ھەتتا بالىلىرىمنى تارتىپ مېنى تاشلاپ چىقىپ كەتتى. ھازىر يېنىمدا كىچىككىنە ئادەم قالدى مەن بىلەن بىرگە، ئۇ جەڭدە تۇرىدىغان. ئۇلار مېنى مۇشۇ دۇنيا قىزىقتۇرۇۋاتىدۇ، مۇشۇ چېكىنسەم، بويسۇنسام دېگەن ۋاقتىدا ئانىسى شۇنداق دېگەن. سەن ئۆزۈڭنىڭ نەپسىڭنى، قەلبىڭدىكىنى ئەڭ ياخشى بىلگۈچى. سەن ئۆزۈڭ مۇشۇ ئىشنى سەن ھەق دەپ باشلىغان بولساڭ، شۇ ئىشىڭدا داۋاملاشتۇر. چۈنكى سەن نۇرغۇن ئادەملەر، سېنىڭ قېرىنداشلىرىڭ مۇشۇ ئىشتا، ئۇرۇشتا شېھىت بولاپ قۇربان بولدى. ساڭا جان بەردى. ئەگەر سەن بۇ ھەق ئەمەس دەپ قارىساڭ ئۆزۈڭنىڭ ئىشىڭنى، خىلاپىتىڭنى، دۇنيا ئىزدىگەنتىم دېسەڭ، بۇ سەن نەقەدەر ناچار ئادەم. ئەگەر سەن بۇ ئىشىڭنىڭ ھەقلىقىنى بىلىدىكەنسەن، ئەمما قېرىنداشلىرىڭ سېنى تاشلاپ، يالغۇز قويۇپ چىقىپتۇ. ئۇنداقتا مەن سەن ئۆزۈڭنى مەن ئەمدى ئاجىز بولۇپ قالدىم، يالغۇز قالدىم دەپ بويسۇنساڭ، بۇ مۇنداق ھۆر، ئەركىن، دىيانەتلىك ئادەملەرنىڭ ئىشى ئەمەس. دۇنيادا سەن قانچىلىك ياشايسەن، ئۆلۈم تېخىمۇ ئەۋزەل دېگەن. ئانىسى يەنە بالىغا چىدىمايدۇ. شۇنداق بولۇشىغا قارىماي، بالىسىنى بۇ يەردە يەنە ئۆزىنىڭ داۋاسىدا، سۆزىدە، ئىشىدا، باشلىغان ئىشىدا چىڭ تۇرۇشنى تەۋسىيە قىلىۋاتىدۇ. ھەتتا ئۆلۈمگە ئىتتىرىۋاتىدۇ ئانىسى. ئابدۇللا ئىبن زۇبەير تەسىرلىنىپ، جېنىم ئانا، شاملىقلار مېنى ئۆلتۈرۈپ، قۇلاق بۇرۇنلىرىمنى پارچىلاپ ياكى داغغا ئېسىۋەتسە، ئەنسىرەيمەن، قورقىمەن، دېدى. دېگەندىكىن ئۇ ئايال يەنە رىغبەتلەندۈرۈپ بالىسىنى، بالام، قوينى بوغۇزلاپ بولغاندىن كېيىن سويساق، ئۇ سويغان پىچاقنىڭ ئىزىدا ھېچقانداق ئۇ قوي يەنە جېنى ئاغرىمايدۇ. خاتىرجەم بولۇپ، ئۆزۈڭنىڭ ئىشىڭنى ئاللا بىلەن ياردەم تىلەپ ئىشىڭنى داۋاملاشتۇر، دېگەندىكىن، ئانىسىنىڭ پېشانىسىغا سۆيۈپ، بېشىغا سۆيۈپ، ئانىسىدىن دۇئا ئېلىپ، ئۇرۇشنى داۋاملاشتۇرۇپ، بىر نەچچە كۈن ئۆتكەندىن كېيىنلا، ھىجرىيەنىڭ 73-يىلى بۇ بالىسى ئۆلۈپ كەتتى، ئابدۇللا ئىبن زۇبەير. بۇ نەقەدەر بۈيۈك ئانىلار. بۇ ئانىمۇ ئۆزىنىڭكى ئوغلى ئابدۇللا ئىبن زۇبەير شېھىت قىلىنىپ، شۇ ئون نەچچە كۈندىن كېيىن ئۆلۈپ كەتكەن مەككىدە. ئۇنىڭدىن باشقا ئەبۇ سەئىد ئىبن مۇئەللا، بۇ كىشىمۇ ئۆزى ئەنسارىيلارنىڭكى خەزرەج قەبىلىسىدىن بولغان ساھابە. پەيغەمبىرىمىزدىن كۆپ ھەدىسلەرنى رىۋايەت قىلغان. بۇ كىشىمۇ ھىجرىيەنىڭكى 73-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا ئەبۇ سەئىد ئەل خۇدرى. بۇ زات ئۆزى ساھابىلارنىڭ ئىچىدە ئۆزى كىچىك ساھابە. بۇ كىشىمۇ ھەدىسنى ناھايىتى كۆپ رىۋايەت قىلغان. ئۆزى مۇشۇ ئەنسارىيلارنىڭكى خەزرەج قەبىلىسىدىن. دادىسى مالىك ئىبنى سىنان دېگەن ئادەم ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن. شۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبىرىمىز بۇ كىچىك بالىنى يوقلاپ ئۆيگە كەلگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن مۇشۇ خەندەك ئۇرۇشىدىن كېيىنكى ئۇرۇشلارنىڭكى ھەممىسىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرگە ئۇرۇش قىلغان. بۇ كىشىمۇ پەيغەمبىرىمىزدىن، ئۇنىڭدىن باشقا چوڭ بۈيۈك ساھابىلاردىن نۇرغۇن ھەدىسلەرنى رىۋايەت قىلغان. مەسىلەن، 1170 ھەدىس رىۋايەت قىلغان بۇ ئادەم. بۇ زاتمۇ مۇشۇ دەۋردە، يەنى ھىجرىيە 74-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ يەنە بىرسى رافى ئىبن خەدىج. بۇمۇ ئەنسارىي ساھابىلاردىن. بۇ كىشىمۇ ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرگە بەدر ئۇرۇشىدىن باشقا ئۇرۇشلارنىڭكى ھەممىسىگە قاتناشقان. چۈنكى بەدر كۈنى بۇ ئادەم يېشى كىچىك بولۇپ قالغاندىكىن پەيغەمبىرىمىز بۇ كىشىنىڭ قاتنىشىشىنى چەكلىگەن ئۇرۇشقا. بۇ كىشى ئۇھۇد ئۇرۇشىغا قاتناشقان، بىراق بەدر ئۇرۇشىدىن كېيىن. شۇ ۋاقتىدا بىر ئوقيا كىرىپ كېتىپ، شۇ ئوقيانى تارتقۇچىلىق ئوقيانىڭكى ئۇچى شۇ گۆشنىڭ ئىچىدە قېلىپ قالغان. شۇ ئۆلۈپ كەتكۈچە شۇ ئوقيانىڭ ئىزى، شۇ ئۇچى، مىخى شۇ بەدىنىدە ساقلانغان. ئەمدى سەلەمەت ئىبنى ئەكۋە دېگەن ساھابە، بۇ كىشىمۇ ھىجرىيە 74-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۆزى مەسىلەن مۇئتە ئۇرۇشى، مۇشۇ رىم ئۇرۇشىغا قاتناشقان. بۇ ساھابىلارنىڭ ئىچىدە مۇشۇ يۈگرەش مۇسابىقىسىدە ناھايىتى بىرىنچى، بۇ كىشىگە يېتىدىغان بىر كىشى يوق يۈگرەشتە. ئۇنىڭدىن باشقا ئەمدى ئىرباز ئىبن سارىيە دېگەن ساھابە، ئۆزى ناھايىتى كەمبەغەل ئۆتكەن، مۇشۇ سۇپا ئەھلى دەيمىز. ئۆزىنىڭ مەدىنىدە ئۆيى يوق، مۇشۇ مەسچىتنىڭ ئارقىسىدىكى سۇپىدا ياشىغان ساھابىلارنىڭ بىرى. ھەتتا بۇ كىشى مۇشۇ مەلۇم بىر ئۇرۇشلارغا قاتنىشالماي يىغلىغان. بۇ ھەقتە بۇ كىشىنىڭكى بۇ ئىخلاسىنى كۆرۈپ، ئاللا تائالا بۇ ھەقتە سۈرە نازىل قىلغان، ئايەت نازىل قىلغان. بۇ كىشىنىڭكى ۋاپاتىمۇ مۇشۇ سۈرىيە زېمىنىنىڭكى، شام زېمىنىنىڭ ھازىر ھەمىسىدە ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەن مەشھۇرلاردىن جابىر ئىبن ئابدۇللا، ئۆزى ئەنسارىيلارنىڭكى خەزرەج قەبىلىسى بەنى ھارام جەمەتىدىن. بۇ كىشىمۇ ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان. دادىسى ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كېتىپ، ئۆزىنىڭكى توققۇز سىڭلىسى يېتىم قالغاندا، مۇشۇ توققۇز سىڭلىسىنى يېتىم قېلىپ قالغانلىقتىن، بۇ كىشى بىر قېتىم توي قىلغان، چوڭراق ئايال بىلەن ئۆيلەنگەن. پەيغەمبىرىمىز، ئۆزۈڭنىڭ يېشىغا لايىق، مۇنداق كىچىكرەك قىز بالا ئالساڭ بولمامدۇ دېگەندە، يا رەسۇلاللا، دادام ئۆلۈپ كەتتى، مۇشۇ كىچىك قىز بالا ماڭا قاپ قالدى، چوڭراق ئايالنى ئالدىم، ئۇلارغا ئانا بولسۇن، ئاچا بولسۇن، خىزمىتىنى قىلسۇن دېگەن. پەيغەمبىرىمىز بوپتۇ دېگەن بۇ كىشىنى. بۇ كىشىمۇ ئەمدى ساھابىلار ئىچىدىكى ئەڭ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان كىشى بولۇپ، 1540 دانە ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن يەتكۈزگەن. بۇ كىشىمۇ شۇ مەدىنىدىكى كاتتا ئالىملىرىدىن، مەدىنىدە مۇشۇ ئاخىرقى مەزگىللىرىدە مۇشۇ ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ مەدىنىدە ئۆلۈپ كەتكەن، بەيئەتكە، ئەقەبە بەيئىتىگە قاتناشقان ساھابىلارنىڭكى ئەڭ ئاخىرى. مۇشۇ 70 نەچچە ساھابە بار، شۇ ئەقەبە بەيئىتىگە قاتناشقان. شۇنىڭ ئىچىدە مۇشۇ جابىر ئىبن ئابدۇللا ئەڭ ئاخىرىدا ئۆلۈپ كەتكىنى. بىز بۇخارىي دەرسىدە دەپ ئۆتتۇق. بۇ مەدىنىنىڭ مۇپتىسى بولغان، شۇ يەردە ھەدىس سۆزلىگەن، مەسچىتتە ئىلىم ئۆگەتكەن دەپ. ئۇنىڭدىن باشقا بۈيۈكلەردىن، پەيغەمبىرىمىزنىڭكى ئائىلە تاۋابىئاتلىرىدىن ئابدۇللا ئىبن جەپەر ئىبن ئەبۇ تالىپ. مەسىلەن، دادىسى جەپەر ئىبن ئەبۇ تالىپ مۇئتە ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن. لېكىن بۇ ئادەم ھىجرىيەنىڭكى 80-يىلى ئۆلۈپ كەتكەن. ئۆزى كىچىك ساھابىلاردىن، چۈنكى ھىجرەتنىڭ بىرىنچى يىلى تۇغۇلغان بۇ ئادەم. ھەم شۇنداقلا ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان، ھەم ئەرەبلەرنىڭ ئىچىدە ناھايىتى ئۆزىنىڭكى سېخىي مەردلىكى بىلەن مەشھۇر بولغان بۈيۈكلەردىن. دادىسى ھەبەشىستانغا ھىجرەت قىلغاندا، شۇ ھەبەشىستاندا تۇغۇلغان بۇ بالا، مۇساپىرەت، مۇھاجىرەتتە تۇغۇلغان بالا. ئەمدى دادىسى ئۆلۈپ كەتكەن ۋاقىتتا بالىلىرى كىچىك، مۇشۇ، مەسىلەن، مۇشۇ ئابدۇللالار ناھايىتى كىچىك. پەيغەمبىرىمىز ئۆزى بېقىپ چوڭ قىلغان بۇلارنىڭكى تۇرمۇشىغا رەسۇلۇللا ئۆزى ئىگە بولاپ قىلغان. بۇ كىشىنىڭمۇ ئىسلامغا كۆرسەتكەن تۆھپىلىرى ناھايىتى كۆپ. مەسىلەن، تاغىسى ئەلى ئىبن ئەبۇ تالىپنىڭكى شاملىقلار بىلەن بولغان ئۇرۇشلاردا بۇ ئادەم مۇشۇ قۇرەيش قەبىلىسىنىڭكى بايرىقىنى مۇشۇ ئادەم ئۇرۇشتا كۆتۈرۈپ ماڭغان ئەمدى. بۇ بايراق كۆتۈرۈش دېگەن شۇ بىر قوماندان، بىر ئەمىرلىك سۈپىتى بىلەن مۇئامىلە قىلىنىدۇ. بۇ كىشىمۇ ئۆزى ئاخىرقى ھاياتىدا مەدىنىدە ئۆلۈپ كەتكەن مەشھۇرلاردىن. ئۇنىڭدىن باشقا ئەمدى سائىب ئىبن يەزىد دېگەن، ئۆزىمۇ كىچىك ساھابە. مەسىلەن، پەيغەمبىرىمىز ھەج قىلغان ۋاقتىدا، رەسۇلۇللانىڭ ئاخىرقى ھەجىغۇ، شۇ ۋاقىت 7 ياشكەن. دادىسى بىلەن بىللە ھەج قىلغانكەن. شۇنىڭ ئۈچۈن بۇنى ناھايىتى كىچىك ساھابە دەپ ئالىمىز ئەمدى. بۇ كىشىنىڭكى قىزىقارلىق ئىشلىرىدىن، شۇ ھەج قىلغان مەزگىللەردە بولسا كېرەك، پەيغەمبىرىمىز مۇشۇ بېشىنى سىيلاپ قويغانكەندە. بېشىنى سىيلاپ قويغاندىن كېيىن، كىم ئۇ دېسە، مەن سائىب ئىبنى يەزىد، يا رەسۇلاللا دېگەن دەيدۇ شۇ ۋاقىتتا. كىم ئۇ دېگەن ۋاقىت. شۇ ۋاقىت بېشىنى سىيلاپ قويۇپ، رەسۇلۇللانىڭ قولى تەگكەن يەر پەقەت ئاقارماقلىق دەيدۇ. ئەمما باشلىرى ئاقارماقلىق قاپقارا، چاچ ساقاللىرى، چاچنىڭكى رەسۇلۇللانىڭ قول تەگمىگەن يېرى بىلەن، مەسىلەن، ساقال ئوپئاق ئادەم ئىدى دەيدۇ. بۇ كىشىمۇ ناھايىتى ئۇزۇن ئۆمۈر كۆرگەن ساھابىلاردىن. ئەسلەم مەۋلا ئۆمەر، يەنى ئۆمەر ئىبن خەتتابنىڭكى ئازاد گەدىسى دەيمىز، يەنى خىزمەتچىسى ئورنىدىكى ئادەم. ھىجرىيە 80-يىلى ئۆلۈپ كەتكەن، ئۆزى تابىئىن. بۇ كىشىمۇ ئۆزى قۇللۇق ھاياتىنى باشتىن كەچۈرگەن، كېيىن ئازاد بولغان، لېكىن بۇ كۆپ ھەدىس رىۋايەت قىلغان بۇ ئادەم. ئۆمەر ئىبن خەتتاب بۇ كىشىنى ھىجرىيەنىڭ 12-يىلى مەككىدىن سېتىۋاپتىكەن ئەمدى. يەنە بىر بۈيۈكلەردىن ئەمدى بىز ھازىر مۇشۇ نېمىگە ئۆتتۇق، ھە؟ تابىئىنلار ھاياتىغا ئۆتتۇق ئەمدى. بۇ شۇ ۋاقىتتىكى كاتتا بۈيۈكلەردىن ئەمدى ئەڭ چوڭ تابىئىن دەپ ھېسابلانغان ئەبۇ ئىدرىس ئەل خەۋلانى. بۇ كىشىمۇ ھىجرىيەنىڭ 80-يىلى ئۆلۈپ كەتكەن، ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭ زامانىسىدا. ئۆزى ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان، يەنى تابىئىن، ناھايىتى فەقىھ، ۋائىز، ناھايىتى سۆزى ناھايىتى ئۆتكۈر. ئۇنىڭ ئۈستىگە ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا بۇ ئادەم دەمەشقنىڭكى قازىلىق مەنسىپىدە ئولتۇرغانىكەن. ھەم دادىسى ساھابە بولغانىكەن ئەينى ۋاقتىدا، تېگى يەمەنلىك بۇلارنىڭ. بۇ كىشىمۇ شۇ ئۆز دەۋرىنىڭكى، مۇشۇ شام، ئىسلام دۇنياسىنىڭكى ناھايىتى بۈيۈك ئەللامىلىرىدىن، سالىھلىرىدىن، فەقىھلىرىدىن ھېسابلىنىدىغان. ئۇنىڭ ئۈستىگە شۇ دەۋردىكى ئەڭ زاھىد، ناھايىتى ئابىد ئۆتكەن، خۇدانىڭكى ۋەلى دوستلىرى قاتارىدىكى ئۆلىمالارنىڭكى بىرى. بۈيۈك تابىئىن ئەللامە سالىھلاردىن، يەنى شۇرەيھ ئىبن قازى دېگەن كۇفىنىڭكى 60 يىللىق قازىلىقنى قىلغان بۇ ئادەم. 60 يىل قازى بولماق ئاسان گەپ ئەمەس، ھە. شۇ ناھايىتى فەقىھ، ناھايىتى مۇھەددىس، شائىر. ئەلى ئىبن ئەبۇ تالىپ بۇ ئادەمنى سۈپەتلەپ، ئەرەبنىڭ ئەڭ قازىسى مۇشۇ دېگەن. بۇ ئادەم 108 يىل ئۆمۈر كۆرۈپ، ھىجرىيەنىڭ 78-يىلى ئۆلۈپ كەتكەن. يەنى ئۆلۈپ كېتىشتىن بىر يىل بۇرۇن قازىلىق مەنسىپىنى تاشلىغانىكەن. بۇ زات ئەمدى ئۆمەر ئىبن خەتتابنىڭ زامانىسىدا قازى بولۇشقا باشلىغان. بىر قېتىملىق بىر ئات سېتىۋالغان بولۇپ ئۆمەر ئىبن خەتتاب. شۇ ئاتنىڭكى ئازراق بىر داۋاسى بولاپ، شۇرەيھنى تونۇمايدۇ ئۇ ۋاقتىدا. باشقا بىر ئادەم بۇ شۇرەيھنى ئەكېلىپ، مۇشۇ ھەل قىلىپ قويسۇن، پۈتۈشتۈرۈپ قويسۇن دېگەندە، ناھايىتى ياخشى ھېلىقى سوت بېجىرگەندە، بۇ يەردە ھۆكۈم چىققاندا، ئۆمەر شۇنداق تەسىرلىنىپ كېتىپ، سوت دېگەنگە مۇشۇنداق ئادەم بولۇش كېرەك دەپ، بۇنى دەرھال سوتچى قىلىپ، قازى قىلىپ بەلگىلىگەن. شۇ ۋاقىتتىن تارتىپ 70 يىل ھاياتى، 60 يىل ھاياتى سوت بىلەن مەشغۇل بولغان. ھەتتا بىر قېتىملىق ۋەقەدە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئوغلىنىمۇ تۈرمىگە سولاپ قويغان، 30 كۈندەك. مۇشۇ دەرىجىدە ناھايىتى ئادىل ھۆكۈم سۈرگەن كىشىدە. بۇنىڭدىن باشقا بۈيۈك تابىئىنلاردىن ئابان ئىبن ئوسمان. بۇ كىشى ئوسمان ئىبن ئەففان رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئوغلى، يەنى كىچىك ئوغۇللىرى بولسا كېرەك. ھىجرىيە 105تە ئۆلۈپ كەتكەن دېگۈچىلەرمۇ بوپتۇ، لېكىن ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭ دەۋرىدە ئۆلۈپ كەتكەن دېگۈچىلەرمۇ بوپتۇ. ئەڭ مۇھىمى، بۇ ئادەم ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا مەدىنىنىڭكى ۋالىيسى بولغان شۇ پەيتلەردە. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئابان ئىبن ئوسمان پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ تەرجىمىھالىنى مۇشۇ تۇنجى بولاپ كىشىلەرگە دەرس قىلغان ئادەم. شۇڭا ھازىرقى كۆپلىگەن مۇشۇ پەيغەمبىرىمىزنىڭكى ھاياتىغا مۇناسىۋەتلىك دەرسلەرنىڭ رىۋايىتى مۇشۇ كىشىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەشا دېگەن شائىرمۇ مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن دېيىلىپتۇ. ۋاللاھۇ ئەلەم، بۇ توغرۇلۇق تازا ئېنىق ئىختىلاپلار تۇرىدۇ، ئېنىق مەلۇمات يوق. بۇمۇ ئەرەبلەرنىڭكى داڭلىق شائىرلىرىنىڭكى بىرى. ئۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەن مەشھۇرلاردىن ئەييۇب ئىبن قەريە. بۇ مۇشۇ فاساھەتتە بۇ ناھايىتى مىسلىسىز بىر ئادەملەرنىڭ بىرى شۇ دەۋردە. ھەم ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى، ھەججاجنىڭكى ھۇزۇرلىرىغا بارغان. شۇ ۋاقىتتا بۇنىڭكى ناھايىتى تىلىنىڭكى ئۆتكۈر پاساھىتىدىن بۇلار ناھايىتى ھەيران قالغان. بۇ كىشىنىڭكى مۇشۇ ناھايىتى ھېكمەتلىك سۆزلىرى ناھايىتى بەك كۆپ. بۇ ئادەمنىڭكى ھېكمەتلىرىنى ئوقۇپ قويساق بولىدۇ. ناھايىتى تۇرمۇشقا ناھايىتى يېقىن بولغان. ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ئەپسۇس ھەججاجنىڭكى قولىدا ئۆلتۈرۈلگەن. ھەججاجنىڭكى ئەلچىلىكىنى قىلغان، شۇ سەۋەبتىن ئۆلتۈرۈلگەن. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئۇمەۋىيلەر جەمەتىدىكى شاھزادىلەردىن خالىد ئىبن يەزىد ئىبن مۇئاۋىيە. بۇ مۇئاۋىيە ئىبن ئەبۇ سۇفياننىڭكى نەۋرىسى بولدى، يەنى يەزىدنىڭكى بالىسى بۇ ئادەم. بىراق بۇ ئادەم بۇ سىياسىي تەرەپكە قىزىقىشتىن ئىلىمغا بولغان قىزىقىشى ئېشىپ كېتىپ، ئەرەبلەرنىڭ ئىچىدە مۇشۇ خىمىيە ئىلمى بىلەن تۇنجى قېتىم ھەپىلەشكەن ئادەم بۇ. ئاكىسى، مەسىلەن، مۇئاۋىيە ئىبن يەزىد ئۆلۈپ كېتىپ ياكى خىلاپەتتىن چۈشۈپ كەتكەن ۋاقىت بولغاندا، مەسىلەن، 70 كۈن بولغاندا. بۇ ئادەم ئەسلى بولسا بولالايدۇ شۇ ۋاقىتتا خالىد. ھەم ئىلىملىكى، شۇ ئۇمەۋى جەمەتنىڭ ئەڭ بىلىملىك ئادىمى شۇ پەيتلىرىدە. لېكىن بۇ ئادەم بۇ سىياسەتكە خەلىپە بولماي، مەن ئىلىم ئۆگىنىمەن دەپ، ئەرەبلەرنىڭ مەشھۇر ئالىملىرىدىن، بولۇپمۇ مۇشۇ خىمىيە ئىلمىدا ناھايىتى ئۇتۇق قازانغان ئادەم بۇ. ئەينى ۋاقىتتىكى بىر قىسىم شۇ يۇنان تىلىدا يېزىلغان كىتابلارنى، مىسىرنىڭ قەدىمكى ئەقباتلىرىدىنمۇ ناھايىتى كۆپ ئىلىملارنى ئۆگەنگەن، خىمىيەگە مۇناسىۋەتلىك. زىرر ئىبن ھۇبەيش دېگەن بۇ تابىئىن، ئۆزى كۇپىلىك، ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان. بۇ ئادەم ھىجرىيەنىڭكى 81-يىلى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا ئۆلۈپ كەتكەن. ئىراقنى ئۆزىنىڭكى ماكان تۇتۇپ، شۇ پەيتلەردە مەدىنىگە كېلىپ، مەدىنىدە ناھايىتى كۆپ ساھابىلاردىن، تابىئىنلاردىن ئىلىم ئۆگەنگەن ئەينى ۋاقتىدا. بۇ ئەرەب تىلىنى ئەڭ ياخشى بىلىدىغان زات دەپ سۈپەتلىنىدۇ. ھەتتا ئابدۇللا ئىبن مەسئۇد دېگەن ساھابىمۇ مۇشۇ ئەرەب تىلى مەسىلىلىرىدە بىر قىيىن مەسىلىگە دۇچ كەلگەن ۋاقتىدا مۇشۇ كىشىنىڭ ئالدىغا بېرىپ سورىغان. ناھايىتى داڭلىق، مەشھۇر قارى. چۈنكى ئەلى ئىبن ئەبۇ تالىپ، ئابدۇللا ئىبن مەسئۇد قاتارلىق ساھابىلاردىن بۇ ئادەم قۇرئان ئوقۇشنى ئۆگەنگەن. قۇرئاننى ناھايىتى ياخشى ئۆگەنگەن ئۇنىڭ ئۈستىگە. ئۇنىڭدىن باشقا ئەمدى سىنان ئىبن سەلەمە، بۇ كىشىمۇ ناھايىتى ساھابە كىشىلەردىن. ئۇنىڭ ئۈستىگە ناھايىتى داڭلىق قوماندان، ئەسكىرىي قوماندان. مۇشۇ ئۇمەۋىيلەر دەۋرىدىكى مۇشۇ خۇراسان، ماۋرائەن نەھر، ھازىرقى مەسىلەن مۇشۇ تۈركىستان شەھەرلىرىدىن شۇ ئورۇنلارنىڭكى فەتھى قىلىنىشىغا ناھايىتى كۆپ تۆھپە قوشقان. مۇشۇ خۇراساندىن، مەسىلەن، ئافغانىستان تەرەپ، بۇ ئادەمنىڭكى قەبرىسى ھازىرقى پاكىستاندىكى خوزداز رايونىدا، يەنى ئافغانىستانغا چېگرا كېلىدىغان رايونلاردا. دېمەك، بۇ ئادەمنىڭكى تۆھپىسى مۇشۇ شەرق ئەللىرىنىڭكى ئىسلامغا كىرىشىگە ناھايىتى كۆپ تۆھپە قوشقانلىقى چىقىپ تۇرىدۇ بۇنىڭدىن. ئۇنىڭدىن باشقا سۇۋەيد ئىبن غەفلە دېگەن كىشى، ئۆزى كۇفىلىك، ئىراقلىق. پەيغەمبىرىمىز ھايات ۋاقتىدا مۇسۇلمان بولغان، لېكىن رەسۇلۇللا بىلەن ئۇچرىشالمىغان. لېكىن بۇ ئادەم رەسۇلۇللانىڭكى ساھابىلىرىدىن كۆپ ھەدىسلەرنى ئۆگەنگەن، شۇنداقلا ھىجرىيەنىڭ 15-يىلى يەرمۇك ئۇرۇشىغا قاتناشقان ئەمدى. ياش قۇرامى پەيغەمبىرىمىز بىلەن تەڭ دېمەتلىككەن. ھەتتا مۇشۇ پېرسىيە خاندانلىقى بىلەن بولغان ئۇرۇشتا، قادىسىيە ئۇرۇشى، مەسىلەن، ھىجرىيەنىڭ 15تە. شۇ ئۇرۇشتا بۇ پېرسىيەلىكلەر شۇ شىرلارنى ئۇرۇشقا قاتناشتۇرغاندا، كۆندۈرۈلگەن شىرلارنى. بىر قىسىم كىشىلەر ئەمدى قاچقان شۇ ۋاقتىدا، ۋارقىراپ، ئەنسىرىگەن، قورققان. لېكىن بۇ سۇۋەيد دېگەن كىشى شۇ قىلىچ بىلەن شۇ شىرنىڭ بېشىغا ئۇرۇپ، شۇ يېرىپ، شۇ ئىككى پارچە قىلغاندا، مۇشۇ قەدەر ناھايىتى جەڭگىۋار، باتۇر كىشىلەرنىڭكى بىرى. ئۇندىن باشقا، ئابدۇلمەلىك ئىبن مەرۋان زامانىسىدا ھىجرىيە 82 ئۆلۈپ كەتكەن تابىئىنلاردىن، ھەم كۆپ ھەدىس رىۋايەت قىلغان مۇھەددىسلەردىن ئەبۇ ۋائىل. بۇ كىشى شەقىق ئىبن سەلەمە نامى بىلەن مەشھۇر. بۇ كىشىمۇ مۇشۇ ئۇمەۋىيلەر جەمەتىدە ئۇبەيدۇللا ئىبن زىيادنىڭكى مۇشۇ مالىيە ئىشلىرىغا مەسئۇل بولغان كۇپىدە. ھەججاجنىڭ قولىدا خىزمەت تۇتقان. بۇ كىشىمۇ مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا تارىق ئىبن شىھاب. بۇ كىشىمۇ ئۆزى كىچىك ساھابىلاردىن سانىلىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىزنى كۆرگەن ئۆزىنىڭ كىچىك ۋاقتىدا، مۇسۇلمان بولغان پەيتلىرىدە. ئەبۇ بەكرى سىددىقنىڭكى زامانلىرىدا ئۇرۇشقا قاتناشقان، پېرسىيە تەرەپكە، رىم تەرەپلەرگە ئۇرۇشقا قاتناشقان. بۇ ئادەمنىڭكى مۇشۇ سىياسىي نۇقتىدىن قوشقان تۆھپىسى ناھايىتى زور. ئەبۇ بەكرى سىددىقنىڭ، ئۆمەرنىڭ ۋاقىتلىرىدا كۆپ ئۇرۇشلارغا قاتناشقان. ئۇنىڭدىن باشقا 84 دانە ھەدىسنى رىۋايەت قىلغان. ئەمدى مۇھەممەد ئىبن ھەنەفىيە، بۇ كىشى ئەلى ئىبن ئەبۇ تالىپنىڭكى بالىسىدىن، يەنى پاتىمە رەزىياللاھۇ ئەنھادىن بولغان بالىسى ئەمەس، باشقا ئايالدىن بولغان ئايالدە. بۇ كىشىمۇ مۇشۇ دەۋردە ئۆلۈپ كەتكەن. بۇ كىشىنىڭمۇ ئىسلامغا قوشقان تۆھپىسى ناھايىتى زور، سىياسىي جەھەتتىن. مەسىلەن، دادىسىنىڭكى شۇ ئۇرۇشلىرىدا دادىسى بىلەن بىرگە تەڭ ئۇرۇشقا قاتنىشىپ، بايراقنى كۆتۈرۈپ، جەڭنىڭكى، ئۇرۇشنىڭكى بېشىدا ئۆتكەن. بۇ دادىسى بولۇپمۇ مۇشۇ كۆپ ۋاقىتلاردا دادىسىنىڭكى يۆلەنچۈكى بولغان. مۇشۇ بالىسى ناھايىتى كۆپ دادىسىغا ھەمدەمدە بولغان. بۇ ئادەمنىڭكىمۇ مۇشۇ بۇخارىي بىلەن مۇسلىمدا بىر نەچچە ھەدىسلىرى بار. ئىلىم جەھەتتىن قوشقان تۆھپىسىمۇ ناھايىتى بۇ جەھەتتە زور ھەمدە. بۇ كىشى ھىجرىيەنىڭكى 81-يىلى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا ئۆلۈپ كەتكەن. يەنە مەشھۇر تابىئىنلاردىن ھەمدە ئابدۇللا ئىبن شەدداد ئىبن ھەد دېگەن كىشى. بۇمۇ ئۆزى ئىراقلىق، كۇپىلىك. بۇ كىشىمۇ مۇشۇ ھەدىس رىۋايەت قىلغان مۇھەددىس شەكلىدىكى تابىئىنلاردىن. بۇ زات ئەمدى كېيىنكى مەزگىللەردە مۇشۇ ھەمزە رەزىياللاھۇ ئەنھانىڭ ئايالى سەلمانى ئالغان. ئەمدى ساھابە رەسۇلۇللانىڭ تاغىسىنىڭ ئايالىنى ئالغان. چۈنكى ھەمزە بۇرۇن شېھىت بولۇپ كەتكەندە. ئۇنىڭدىن باشقا بۇ ئادەمنىڭكىمۇ بىر نەچچە ھەدىسلىرى بار. مەسىلەن، ئىمام بۇخارىينىڭ سەھىھ مۇسلىم، نېمە، سەھىھ بۇخارىيدا، سەھىھ مۇسلىمدا. بۇ كىشىمۇ ناھايىتى كۆپ ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ كىشىدىن ھەمدە كۆپ تابىئىنلار ھەدىس رىۋايەت قىلغان. دېمەك، بۇ ئادەمنىڭكى ئىسلامغا قوشقان ئىلمىي جەھەتتىكى ناھايىتى تۆھپىسى زور دېيىشكە بولىدۇ ئەمدى. بۇ كىشىمۇ ھىجرىيەنىڭ 82-يىلى ئۆلۈپ كەتكەن. ئەبۇ ئۇبەيدە ئىبن ئابدۇللا ئىبن مەسئۇد، بۇ پەيغەمبىرىمىزنىڭ بۈيۈك ساھابىلىرىدىن ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭ ئوغلى. دادىسىمۇ ناھايىتى كاتتا، بۈيۈك ئەللامە سالىھلاردىن، مۇھەددىسلەر، ساھابىلارنىڭ ئىچىدىكى مۇھەددىسلەردىن، ھەدىسشۇناسلاردىن. بالىسىمۇ شۇنداق سۈپەتكە ئىگە بولغان. مەسىلەن، دادىسىدىن ناھايىتى كۆپ ھەدىس رىۋايەت قىلغان، ھەتتا ساھابىلاردىن ئەبۇ مۇسا ئەشئەرى، ئائىشە قاتارلىق بىر قىسىم چوڭ ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ كىشىمۇ ھىجرىيەنىڭكى 81-يىلى ئۆلۈپ كەتكەن. بۇ ئادەم ئەمدى ھەدىسشۇناسلارنىڭكى كۆز قارىشىدا ئىشەنچلىك دېگەن ھەدىس ئىلمىدىكى بۇ سۈپەتكە ئېرىشكەن. بۇ سۈپەت ھەمدە مۇشۇ ھەدىسىنى قوبۇل قىلغىلى بولىدۇ، يەنى سەھىھ ھەدىسلىك ئادەملەر دېگەن مەنانى بىلدۈرىدۇ. ئەمدى ئۇتبەت ئىبن نۇدەر دېگەن كىشى، بۇ كىشىمۇ ساھابە كىشى ئىكەن. ئىسمى ئەينى ۋاقتىدا ئەتلە بولغانكەندە، تازا مەنىسى تازا ياخشى بولمىغان بىر ئىسىمكەن. پەيغەمبىرىمىز بۇ ئادەمنىڭ ئىسمىنى ئۇتبە بولسۇن دەپ، ئۇتبەگە ئۆزگەرتىپ قويغان دەيدۇ. بۇ ئادەم ئۆزى شامدا تۇرۇپ، شامدا ئۆلۈپ كەتكەن. ئەمدى شامدا ئۆلۈپ كەتكەن مۇشۇ ساھابىلارنىڭ ئىچىدىكى ئەڭ ئاخىرقى ساھابە مۇشۇ دېيىلىدۇ. ئەمدى ئەمر ئىبن ھۇرەيس دېگەن ساھابە، بۇ كىشىمۇ ساھابە كىشىلەردىن. بۇ ئەبۇ جەھىلنىڭكى جەمەتىدىن، خالىد ئىبن ۋەلىدنىڭ جەمەتلىرىدىن. مۇشۇلار بىلەن ئەمدى ئۇرۇق-تۇغقان بولىدۇ. مۇشۇ تاغىلىرى بولىدۇ-دە ئەمدى بۇ ئادەم. لېكىن بۇ ئادەم ئۆزى مۇسۇلمان بولغان. ئۆزى كىچىك ساھابىلار قاتارىدىن ھېسابلىنىدۇ، مۇسۇلمان بولغان ۋاقتىدا. بۇ ئادەم ئەمدى خەلىپىلەر دەۋرىدە، مەسىلەن، قادىسىيە ئۇرۇشىغا قاتناشقان. ھەم كىچىك ۋاقتىدا پەيغەمبىرىمىز پېشانىسىنى سىيلاپ، بەرىكەت بىلەن دۇئا قىلىپ قويغانىكەن. ھەتتا سودىسىغىمۇ بەرىكەت بەرسۇن دەپ دۇئا قىلغانىكەن. شۇڭا بۇ ئادەم كېيىنكى مەزگىللەردە ناھايىتى كۆپ پۇل تاپقان. شۇ ئىراقتا ياشىغانىكەن-دە. ئىراقلىقلارنىڭ ئىچىدە ئەڭ كاتتا باي دەپ سانالغان-دە شۇ ۋاقتىدا بۇ ئادەم. پەيغەمبىرىمىزنىڭكى بەرىكىتىگە، رەھمىتىگە ئېرىشكەن ساھابىلارنىڭكى بىرى. ئۇنىڭدىن باشقا سىياسىي جەھەتتىمۇ مۇشۇ خەلىپىلەر، تۆت خەلىپىلەر دەۋرىدە، خۇلىپائى راشىدىنلار دەۋرىدە مۇشۇ ئىسلام ئىشغالىيەت ھەرىكەتلىرى بولسۇن، پېرسىيە تەرەپ بولسۇن ياكى رىم تەرەپ بولسۇن، شۇ يەردىكى ئىشلارغا ناھايىتى كۆپ قاتناشقان. بۇ ساھابىمۇ ھىجرىيەنىڭكى 85-يىلى ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى زامانىسىدا ئۆلۈپ كەتكەن. بۇنىڭدىن باشقا، ئەمدى ساھابىلاردىن ئەمر ئىبن سەلەمەتىل جۇرەمى، بۇ ئۆزى كىچىك ساھابە. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھۇزۇرىغا كەلگەن ۋاقتىدا ناھايىتى كىچىك. لېكىن شۇ كەلگەن ئۆمەكنىڭ ئىچىدە قۇرئاننى ناھايىتى ياخشى كۆپ ئۆگەنگەن. شۇنىڭ ئۈچۈن بۇ كىشى ئۆزىنىڭكى قەۋمىگە رەسۇلۇللانىڭ زامانىسىدا ئىمام بولغان. ھەدىسلەردە چىقىدىغۇ، مەن 6 ياش، 7 ياش ۋاقتىمدا رەسۇلۇللانىڭ زامانىسىدا ئىمام بولغانتىم دەپ. مانا مۇشۇ كىشى شۇ، مۇشۇ ئەمر ئىبن سەلەمە مۇشۇ. چۈنكى دادىسى بىلەن پەيغەمبىرىمىزنىڭكى قېشىغا بېرىپ، شۇ يەردە مۇسۇلمان بولغان ۋاقتىدا قۇرئاننى ناھايىتى ياخشى كۆپ ئوقۇيالايدىغانلار، كۆپ يادىغانلار ئىمام بولسۇن دېگەن. شۇ ۋاقتىدا مۇشۇ بارغان ئۆمەكنىڭ ئىچىدە مۇشۇ كىشى ناھايىتى كۆپ يادىغانكەن قۇرئاننى. ئۇنىڭدىن باشقا ئۆلۈپ كەتكەنلەرمۇ ناھايىتى كۆپ. مۇشۇ يەرگىچە بولسۇن، چۈنكى مەشھۇرلار. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى ھاياتىغا مۇناسىۋەتلىك دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. بۇندىن كېيىنكى بىزنىڭكى خەلىپىلەر ھەققىدىكى دەرسىمىز ئابدۇلمەلىك ئىبن مەرۋاننىڭكى ئوغۇللىرى ھاياتىدا، زامانى بىلەن تونۇشۇپ چىقىمىز. وصلى الله.